سي فوزي بوزيد، مرحبا بك في قناتنا تونس العقارية تي في. كنت نجم تقدم لنا روح وتقدم لنا الشركة نتاعك؟ السلام. أنا شركة فوبكس اندستري elle a été fondée il y a une année. دخلنا en activité مع الناس برشا. عندنا nos partenaires qui sont étrangers جايين من ألمانيا. On a un système allemand qui a fait ses preuves depuis des années. C'est un système qui consiste à la construction de bâtiments par des structures métalliques. Les structures métalliques sont fabriquées par un système numérique. اللي خلينا نعملوا une liberté، نخليوا l'architecte libre dans les choix نتاعو في الconception. Toutes les difficultés de construction ما عندوش، على خاطر نمشيو في الطول وفي العرض، les porte-à-faux on peut les faire comme on veut. Donc l'architecte il se sent très à l'aise avec nos produits. Les produits نتاعنا sont entièrement écologiques، على خاطر c'est de l'acier galvanisé اللي هو recyclé ou recyclable. Il est donc le coût il est très stable. C'est de l'acier galvanisé, hautement galvanisé. اللي هو يخليه résistant l'humidité, les milieux salins et tous les problèmes. Donc on peut construire au bord de mer ولا في جبل ولا في أي بلاصة نحبوا عليها. احنا كي نصنعوا avec nos machines numériques. Nos machines nous permettent de faire les ouvertures là où on veut, les portes, les fenêtres au millimètre près. Il n'y a aucune différence, c'est ce qui permet une stabilité. Et tous les murs sont porteurs. Antisismique, في الشمس في الريح elle est très résistante. في résistance à la chaleur زاد كيف كيف، على خاطر on utilise des produits bio, c'est-à-dire منه le plaque de plâtre. Le plaque de plâtre اللي هو موجود عندنا في تونس ما شاء الله واحنا ما نستعملوش فيه برشا، اللي هو لو جيبس، على خاطر اون لو دوزيام برودكتور مونديال في الجيبس. وهذا لو جيبس معروف اللي هو يخلينا لو جيبس il vit avec nous، c'est-à-dire يشرب لوميديتي، واللي هو احنا في بلاد ياسر اوميد واللي تمرضنا برشا. المرض معناتها نتاعنا il est dû surtout من لوميديتي اللي موجوده. اولادنا دايوغ يباتوا لاباس الصباح يصبحوا تعبين على خاطر جوستومون لوميديتي اللي موجوده في الدار. دونك عندنا لو جيبس يشرب لوميديتي وقت اللي فما برشا ويرجعها وقت اللي تنقص لوميديتي. سي سكي في اون ستابيليتي دو لونفيرونمون انتيريور. يعطيك الصحة سي فوزي. واحنا تو عملنا دورة صغيرة في البتيت ابارتمون هذايا، نلقاو دي نوفوتي بالحق. كنت تعطينا أكثر ديتايات على النوفوتي. احنا لي نوفوتي اللي موجودين اللي chaque toutes les structures sont faites par des vis. La visserie, il n'y a aucune soudure اللي موجودة. Et ça c'est très important في الستابيليتي de la construction. ما ثماش ديلاتاسيون، ما تقعش مشكل ديلاتاسيون، ما يقعش المشاكل هذوما. احنا زادا en plus de ça rapide voilà en 20 jours نجموا نطلعوا avec 100 mètres carrés rapide فيه كل شيء، معناتها ما يقلقش في نعطيوها réalisé monté avec un coût qui est très concurrentiel par rapport au bâtiment. Bien sûr احنا ما احناش مش نستغنوا على الباتيمون conventionnel، لكن احنا on est concurrentiel par rapport à ça. وثالث حاجه هي ان نعملوا لي ديمونسيون اللي نحبوا عليهم، على خاطر عندنا دي بورتي كبار ياسر. La portée elle est de 12 mètres à peu près. Et 12 mètres c'est presque de la charpente métallique. Donc on est concurrentiel dans ce stade-là. Au-delà de 12 mètres, bien sûr, on utilise bien sûr la charpente métallique. On ne va pas faire sinon facilement transportable, facilement montable et démontable aussi. Bon, démontable après des années, Zaïd Bechouah il démonte après construction. Sinon, نجموا نهزوا في conteneur une maison carrément. Mais Inch'Allah, b'idnillah, notre l'exportation et ça c'est notre but aussi. Et présenter aux clients des plans حاضرين avec le coût حاضر من أصله، ويبدأ هو يعرف le coût من أول نهار sans pour autant avoir de modification de prix due à une augmentation du ciment، على خاطر ما نستعملوش برشا سيمان، ما ثماش دي بيرت، ما ثماش وسخ في الشانتي. احنا باغ اكزومبل هذه احنا اللي احنا في وسطها، احنا dans un mobilhome. Ce mobilhome جاء كامل كيف ما هو sur un camion. الحمد لله جاء من تونس حتى لصفاقس sur un camion. Et il n'a eu aucun mouvement. الشبابك نتاعو راكبين، بيبانو راكبين، لاباس عليه. Le système d'ouverture il est parfait. On a un jeu d'un demi-centimètre. La maison n'a pas bougé d'un demi-centimètre. Et c'est une preuve de robustesse
excellente. والحمد لله. الحمد لله. سي فوزي المشاركات نتاعكم كيفاش تنجموا تقيموها؟ شنو الهدف من المشاركة في مثل المعارض هذه ميديبات 2015؟ الحقيقة الحمد لله cette année في المعرض هذايا notre produit il a eu beaucoup de succès. نجم نقولوا de succès mais de toute façon العباد on ressent اللي العباد عندهم مشكلة كبيرة مع le bâtiment en général اللي هو conventionnel. مشكلة la main d'œuvre, مشكلة السافوار فير فيها حاجات, مشكلة le professionnalisme de quelques-uns bien sûr, ما نحكيوش على العباد الكل. et احنا on propose un produit اللي هو نجموا نتحكموا فيه en usine. دونك مشاكل الخدامه, مشكله الخدمه سور لو شانتيي, مشكله السويفي دو شانتيي اللي العبد اللي هو يبني يلزمو يسو دي بلاس كل نهار, يبدا عنده دار مثلا في البحر وهو بعيد في تونس, يلزمو يدوا فيغ لا نافيت باش يشوف سا افونس ولا سا نافونس با. لا اون كونترول تو من الاصل في المعمل ونهزو. سي سامبل quand une bâtisse elle est mal montée, elle se monte pas tout simplement. علاش؟ خاطر الحيط معوج ما يركبش الحيط اللي يحذاه. دونك سي فاسيل ا كونترولي. العبد كي هو اون فوا ركبوا لا ستركتور ينجم يزور دارو اون ستركتور, يشوفها, يشوف الباب وينو, الشباك وينو, معناتها ديجا يفرح بدارو, يشوفها ديجا حاضره. معناتها تسهل لي نعطيك البلان ودي تعطيني البلان وكاو عليك انت كيش تعمل لنا اون بيتيت فونداسيون. لا فونداسيون اللي ريدويت زاد ما تستعملش ياسر سيمان, دونك تعمل لنا اون بيتيت فونداسيون اللي نعطيكم احنا البلان تاعها ونكونتروليوها ونطلعوا الدار نتاعنا باذن الله لاباس. يعطيك الصحه سي فوزي. اخر سؤال, واحنا توا في اليوم الاخير من ميديبات 2015, كيفاش نجم تقيموا الدوره هذه؟ الحمد لله c'est une bonne organisation, il faut le dire, il faut le reconnaître. Quand on fait un bon travail, il faut le féliciter. جماعة تبارك الله عليهم, ça a été très bien. Une bonne organisation de sécurité, d'accueil. Alhamdoulilah, on aurait bien aimé bon, juste une visite de la délégation étrangère qui a été présente aussi. On a de quelques visites. حاجة الحمد لله تشرف, وإن شاء الله نعملوا حاجات هكاكا وديما من القدام إن شاء الله بإذن الله. إن شاء الله ديما من القدام, وإحنا بطبيعتنا من خلال قناة تونس العقارية إن شاء الله صوتكم أكثر ونعرفوا بكم أكثر. سي وزيد فوزي بارك الله فيك على المشاركة معنا في قناتنا تونس العقارية, وإن شاء الله في لقاءات أخرى إن شاء الله بإذن الله. وبارك الله فيكم, سي تري جونتي ديت باسي, ومرحبا بكم في كل وقت. وإحنا on suit et on vous encourage dans ce domaine parce que vous êtes le fleuron de l'immobilier. Et c'est ce qui permet à tout le monde de connaître l'immobilier في تونس et de pousser les gens à faire mieux. على خاطر انتم vous poussez les gens à faire mieux. نشجعوا كل حاجه جديده. احنا لاحظنا اللي لو ستركتور بيدو كله سي نوفو, واحنا معاك ان شاء الله. ان شاء الله. بارك الله فيك, عايشك, ميرسي ديت باسي, بارك الله فيكم.